اللہ ہو۔ اڄ چوکھیں کوں اساں بے وقوف بݨائی کھڑے ہیں۔ پیو صاحب، اڄ چار پنج جیڑھے ہن او بے وقوف بݨ ڳئن، باقی امید ہے کہ بھائی آ ویسن۔ ہاں ہاں، بس اے دعا ہی کرو، جے کوئی بے وقوف نہ بݨسی تاں تہاݙے پیسے کیڑھوں نکلسن؟ انشاءاللہ ٻیا کوئی بے وقوف آ ویسن، ہر ہک ٻہوں ٹائم پئے۔ ہاں، ٹائم تاں پئے تھیا، بہرحال دعا ہی کرو، انہیں دے خرچہ کرݨے، تہاݙا ہی ہے، ساݙا ہی، ساریں دا خرچہ کرݨے ہݨ۔ جی ہاں، جی ہاں۔ ہاں ہاں، دعا ہی کیتیاں کرو بھئی میݙے چنڳے بھلے ایہو بندے آون، صلوات رکھاون۔ ہاں، پیر صاحب، میݙے شدید سر درد ہے، کوئی صلوات رکھو۔ او بچہ، بچہ، ریلیکس تھی۔ توں بابا تراہڑ دے دیرے تے آکھݨے، بابا تراہڑ دے۔ ایݙو آ ٻہہ بچہ، ٻہہ۔ ٹھیک ہے پیر صاحب، ٻہہ۔ ہاں بچہ، سدھا تھی ٻہہ، سدھا تھی ٻہہ۔ تیکوں تراہڑ نہیں آکھیا، سدھا تھی۔ اٹھو، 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 تراہڑ صاحب، اٹھو، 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 صلوات رکھݨی ہے، اٹھو۔ اے ݙیکھ کے پیر دا ٻوٹا کر ݙیا وے ہݨ۔ بچہ، بچہ، تیرے سر درد ہے۔ جی ہاں پیر صاحب۔ صلوات رکھوں ہݨ۔ جی ہاں۔ اچھا، صلوات رکھدے پئے ہیں۔ پڑھاں کیا صلوات؟ اپݨے گردے خراب۔ چیلا صاحب، ہک ݙسیا وی کہ سر درد دا تعویذ کتنے دا آندے؟ او، سارے گاواں نہیں پتہ نہیں سا، او، فو، فو، فو۔ اے بچہ تعویذ وی سر درد دا۔ جی ہاں پیر صاحب۔ ایکوں راتی سمݨ دے بعد تے فجر نال اٹھݨ توں پہلے کھاوݨے، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ اے چیلا صاحب، اے بیت المال اچ رکھ ݙیو یار۔ ٹھیک ہے، ٹریکٹر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک؟ ٹھیک۔ کݙوں آندے پئے وے؟ بھائی جان، شدید سر درد ہے، پیر کولوں ڳیا، ہݨ صلوات رکھائی میں بالکل۔ یار، میں کوئی بندہ ڳولیندا ودا، میݙی ٻکری کھیر نہیں ݙیندی، میں کوئی گھن ڄلواں، مہربانی کرو۔ ڄلوں پیر صاحب۔ آؤ، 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 ڄلوں۔ پیر صاحب۔ جی، جی۔ نویں ٻٹیرے آندے پئن، میکوں لڳدے وت ٻئے۔ اچھا، ول قابو تھی ول۔ قابو، قابو تھی۔ ہاں، ول میں سر لاواں ٻیٹھا۔ حق۔ جی ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم پیر صاحب، تہاݙے کیتے ہک نواں ٻچاٹا ڳول آیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے بچہ، ٹھیک ہے۔ صاحب، میݙی ٻکری کھیر نہیں ݙیندی، کوئی حل ݙسو پیر صاحب، بکھا مردا پیا میں، کوئی حل ݙیو۔ اے بابا تاں آپ ڈٻے والا کھیر پیندے، تیݙی ٻکری دا حل کیویں کڈھے؟ تیکوں ول تعویذ ݙیندے ہیں۔ جی ہاں پیر سائیں، جی، جی۔ پیر سائیں کوئی ݙیو تعویذ ساکوں۔ بچہ، ایکوں ݙسیا وی تعویذ کتنے دا ہے؟ جی ہاں پیر صاحب، ݙسیا میں 5000 دا ہے۔ ٹھیک ہے۔ تعویذ ݙیندے پئے۔ میݙی ٻکری تاں 4000 دی، تساں تاں 5000 آکھی کھڑے وے، اے کیا ہے؟ تیکوں بچہ تعویذ ݙیندے پئے ہیں۔ جی، جی پیر سائیں۔ تیݙی ٻکری اتنا کھیر ݙیسی نا کہ تیݙے گھر دے برتن مک ویسن، تیݙا کھیر نہ مکسی۔ ٹھیک ہے؟ اے تعویذ وی، اے ٻکری کس ٹائم ݙیوݨے، پتہ ہے وی؟ میں کیا پتہ، ݙسیسو تاں۔ ہاں، اے جس ٹائم ٻکری ستی پئی ہووے تے فجر نال اٹھی نہ ہووے۔ سمجھ آ ڳئی؟ پیر سائیں۔ اوئے، بابے the face. چوکھی ہے؟ 1500۔ ݙیندے پئے سائیں، ݙیندے پئے، بھل ڳئے سے۔ ٹھیک ہے بابا سائیں، ٹھیک ہے۔ اے بشکو ہے۔ آ وے جی توں بھرا، کیا حال ہے؟ بشکو یار، کیا حال ہے؟ ٹھیک۔ کیوں پریشان ہے توں؟ یار، میݙی رتوکی منجھ کھل ڳئی ہے، چور کھول برا، میݙا وی ایہو حال ہے، میݙی وی منجھ کھل ڳئی وی۔ اچھا، تیݙی منجھ کھل ڳئی؟ ہاں۔ یار، میں سُݨے پیر کوئی تراہڑ مشہور تھیا ودے، اوندو ڄلوں آ یار، کیا پتہ ساݙی منجھ لبھ پوے۔ ڄل وے یار، بھالا پیر کوں جیڑھا کجھ ݙیوݨی پوندی ہے، ݙیوں سہی کوئی۔ یار، ڄل، ڄل۔ پیر صاحب۔ کیا تھی ڳیا؟ اوݙے او جنہیں دی رات منجھ نہ چوری کیتی ہاسے۔ ݙتو بشکو۔ ݙوہائیں آندے پئن ݙہیں۔ ول بچا کرے نے ہیں، قابو تھی وے ہݨ چیلے، قابو تھی وے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ او پیر صاحب۔ اوئے، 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 ݙیکھ کے، اوئے، پیر۔ اوئے یار، پیر دی لت بھندا ہے۔ ݙیکھو یار، پیر کوں کشا نہ آکھو یار، کیا تھیا؟ ݙیکھ کے پیر دی جند کڈھدے وے۔ یار، ساݙی منجھ رل ڳئی ہے، توں ساݙی پریشانی نہیں سمجھدا پیر صاحب۔ پریشانی تہاݙی تاں سمجھاں، میکوں کیوں مریندے وے؟ حوصلے نال ڳالھ کرو، کیا تھی ڳئے؟ میݙی منجھ کھلی۔ میݙی منجھ کھل ڳئی ہے، ایندی منجھ کھل ڳئی ہے پیر صاحب، رتوکی۔ بھرا ہی وے یا الڳ الڳ؟ الڳ الڳ ہیں اساں، اے بشکو ہے، میں ݙتو ہاں۔ اچھا۔ ساݙا ککھ نہیں بچا پیر صاحب، ٻال بکھے مردن کھیر توں۔ میݙی منجھ 11 کلو کھیر ݙیندی ہے، ہݨ رتوکا کھیر کائنی کھاندی۔ صاحب، کجھ کرو، کجھ کرو۔ بچہ، تساں ٹینشن نہ گھنو۔ ٹھیک ہے پیر صاحب۔ شامی چلہ کٹیندا پئے، ہک ٻکرا تیݙا، ہک ٻکرا تیݙا، ٹھیک ہے بچہ، تہاݙا کم تھی ویسی، تہاݙے منجھی لبھ ویسی۔ ساݙا منجھی ول آسن، ہاں، شام۔ ول آسن، ٻکرا ہک ہک لڳسی۔ ٹھیک ہے پیر صاحب، ٹھیک ہے، ݙیندے پئے۔ ٻکرا شام کوں ݙیوݨے، پیر کوں کیا پتہ، پیر کوں کتا آن ݙیسوں شام دا۔ ٹھیک۔ ٹینشن ہی نہ گھن توں، وت پیر کوں ٻکرے، ساݙی منجھ کھلی پئی، پیر ٻکرے کھاندے۔ ٹھیک ہے، کتا ہی او جیڑھا لوسی ودے تھیا۔ اساں پیر صاحب ول ٻکرے دا انتظام کرینے۔ ٹھیک ہے ٻچہ، ٹھیک ہے۔ تساں ساݙیاں منجھ ڳلواؤ۔ ٹھیک ہے۔ وت انشاءاللہ شام کوں ملدے پئے۔ میں ٻچہ چلا کٹیندا پیاں تے تساں ول ٻکرے دا انتظام کرو۔ ٹھیک ہے۔ کھڈا ہی کھٹے وے اڄ تے۔ ویلے ویلے ٻچہ ڳول۔ بٹو۔ ہاں بشکو۔ میکوں پتہ ہے کیا لڳدے؟ کیا لڳدے؟ جیڑھا پیر دے نال چیلا نہ ٻیٹھا، ہاں، ہاں۔ منجھی اوہو چوری کھولیندی، پیرا اوندا ہا، جتی میں اوندی ݙیکھ آیاں، اوہا دی اوہا جتی۔ لڳدا میکوں ایویں ہی وی۔ آ ول میں چپ کر کے انہیں سݨدے ہیں۔ جو لاج ول سݨدے پئے ہیں۔ چیلا صاحب۔ جی تراڑ۔ ڳالھ ایویں، جیڑھے راتی منجھی کھلوائے سے نا، جی ہاں۔ نتو تے بشکو دیاں، او ول اپݨے بندے کوں آکھسوں، شامی انہیں دے قلعے تے ٻدھ آسن، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں، تے ٻکرے بݨدن ساݙے ݙو۔ ول عیاشی کرے۔ عیاشی کریسوں، میݙے انہیں ٹینشن۔ اٹھی ول ݙتو، پیر۔ ڄل، ڄل بشکو۔ ہاں، پیر۔ ساݙیاں منجھی توں کھلوینے؟ ساݙے کوں جالے چ ݙے، ڄل۔